السلام عليڪم اڄ مان توهان سان رلي جو هڪڙو زبردست ڊزائن شيئر ٿي ڪيان یہ بہت ہی خوبصورت ایک ڈیزائن رلی کا میں آپ کے ساتھ شیئر کر رہی ہوں یہ بنانا میں سکھاؤں گی یہ آهن بو یہ بو بنے ہوئے ڈیزائن میں یہ میں آپ کو بنانا سکھاؤں گی اور یہ میں آپ کو دکھا دوں کہ میں نے ڈفرینٹ کلرز میں بنائے ہوئے ہیں جو بھی کلرز ہیں ٺيڪ آ سو هي سڀ الڳ الڳ رنگن ۾ بيس جو جيڪو آهي ڪپڙو هڪڙو ئي ٿيندو ان سب ۾ بو جو هي وو ڊفرنٽ ڪلرز ڪي هين ليڪن بيس ۾ جو ڪپڙا لگا هوا هي وو جو هي وو سب ڪا ايڪ هي هي تو يي اب مين آپ ڪو بنانا سکائون گي سب سي پهلي دو همين اسڪوائر چاهيي بيس ڪي ليي جو بيس پرنٽ يا بيس ڪلر جو هم لي رهي ڏسو ته هنن جي ماپ ڪيتري آ يي مين آپ ڪو دکا دون يي هي ساڙهي تين انچ ٺيڪ آ هي ساڍا ٽي انچ اسڪوائر پيسز آهن جيڪي بيس جي لاء اسان کي کپن پر هن اسڪوائر پيسز کي اسان کي ٿورو ٽرم ڪرڻو پوندو ان کو ٿورا سا همين ٽرم کرنا هي اور يي ديکين ڪي يي ايڪ گتا يي مين ني ڪاٽ ليا هي وو بي اسي ڪي ناپ کا هي اور اس گتي پي مين ني يي ڪيا يي ڪيسي ڪاٽا هي مين ني پيس وو مين آپ کو دکا رهي هون مين ني اس پي ايڪ انچ اس طرح سي نشان لگايا يهان پي ٺيڪ هي اور ايڪ انچ نشان لگايا يهان پي پھر اس پي لائن کينچ لي اور اس ڪي ڪٽنگ ڪر لي ڪٽنگ ڪرين گي تو يي شيپ آ جائي گي ٺيڪ آ هي اسان ڪٽنگ ڪري ڇڏي سمجھو هي مان توهان کي سمجھائڻ جي لاء جيڪو آهي ڊرا ڪيو آ یہ آپ کو سمجھانے کے لیے میں نے دکھایا ہے کہ کس طرح دونوں طرف سے ایک ایک انچ پہ نشان لگائیں لائن لگائیں کٹ کر لیں کٹ کرنے کے بعد یہ شکل ہوگی ٺيڪ آ هاڻي اسان هي جيڪي ٻه بيس جي لاء اسان جا بيس ڪلر آ جيڪو اسان جو بيسڪ ڪلر آ ان جا اسان اهي ڪنڊون ٽرم ڪنداسين اس ڪي ڪوني هم ڪاٽ لين گي یہ گتا رکھیں اس کے اوپر اور اس طرح سے یہ کونے اس کے کٹ گئے ٹھیک ہے تو اس کی شکل ایسی ہو جائے گی اب گتے کو رکھیں گے ہم سائڈ پہ کیونکہ اب ہم اس کی ضرورت فی الحال نہیں ہے اس کے بعد یہ اس میں سے میں بنا رہی ہوں یہ بو ٹھیک ہے تو یہ دو پیسز ہمیں فل سائز کے چاہیے ان کو کوئی کٹنگ ٹرمنگ کچھ نہیں کرنا وہی سیم اس کا ناپ ہے 3.5 انچ اسڪوائر 3.5 انچ اسڪوائر سيم سائز ۾ اسان کي ٻه هي پيسز کپن جنهن مان اسان ڊزائن ٺاهينداسين ۽ هي ڏسو هي ته مون ڪٽ ڪيو آهي پر مان توهان کي ڏيکاريان ٿي اس کو مين ايسي رک ليتي هون ڪي آپ کو پتا چلي ڪي یہ ڪتني انچ کا هي تقريبن 1.75 انچ ٺيڪ آ 1.75 انچ جو هڪڙو ننڍو اسڪوائر به کڻنداسين جنهن جي اسان کي ڊزائن ٺاهڻي آ جنهن ڪلر جي ٺيڪ آ سو هي کڻي ان کي فولڊ ڪري ڪارنر ٽو ڪارنر مان ڪٽي ٻه ٽرائنگل ٺاهيا آهن اس مين سي دو ٽرائنگل بن گئي ٺيڪ هي اب ان دو کو هم رکين گي سائيڊ پي اور یہ جو پيسز هم ني ڪاٽي هين یہ اس پي هم جوڙين گي جب آپ اس پي یہ ٽرائنگل رکين تو یہ جو چھوٹا ٹرائنگل ہم نے کاٹا ہے وہ کپڑے سے بیسک کپڑے سے بڑھا ہوا ہونا چاہیے ٺيڪ آ سو جڏهن هي اسان هن تي جيڪي ٻه ڪنڊون ڪٽيون آهن ٽرڪنڊا ڪٽيا آهن اهي اسان هن سان سبنداسي اهي لازمي هن کان وڌيل هجن اگر ايڪول پيس لين گي تو ڪڀي به صحيح اسڪوائر آپ کا نہیں بني گا تو یہ جتنا ناپ میں نے بتایا ایک انچ ہم نے کارنر کاٹ دیے تھے اور یہ جو پیس میں نے لیا ہے 1.75 انچ کا یہ بڑھا ہوا ہو تو یہ زیادہ صحیح رہے گا اسی طرح یہ دونوں کونے میں اس پہ سی لوں گی تاکہ ہمارا اسکوائر کمپلیٹ ہو جائے جتنا ہم نے اس میں سے کاٹا ہے اتنا یہ اس پہ آ جائے گا ان دونوں میں سے سلائی میں بھی جائے گا تو یہ اس میں فکس ہو جائے گا ان دونوں کی سلائی کرنے کے بعد میں آپ کے ساتھ شیئر کرتی ہوں یہ ڏسو هي ٻئي پيسز مان هن سان سبي ڇڏيا آهن سلائي ڪر لي مين ني دونون پيسز ڪي اب هم اس ڪو سيڌا ڪرين گي ٺيڪ آهي ڏسو هاڻي پورو ٿي ويو اگر ذرا سا بڙا هوا هو تو آپ اس ڪو ٽرم ڪر لين ڪوئي مسئلہ نہیں ہے اور اب ہم یہ دونوں پیسز ان کے ساتھ جوڑیں گے کس طرح جوڑیں گے یہ میں آپ کی طرف اس کا رخ کر لیتی ہوں اسان ڪيئن ڳنڍينداسين؟ هي ڏسو هاڻي برابر ٿي ويا. ٿورو گهڻو وڌيل هوندو ته ان جو خير آ، ان سان ڪوئي فرق نٿو پئي. یہ ديکھين آپ اس کو هم اس ڪي اوپر رکين گي، اس کو اس ڪي اوپر رکين گي، ٺيڪ آ. ۽ اسان هنن جي ائين سلائي ڪنداسين جو هيء ڪنڊ جيڪا آهي اسان جي مٿي هجي، ٺيڪ آ. یہ ديکھ ليجئي گا ڪي جو هي دونون ايڪ طرح سي رکي جائين گي. ٺيڪ هي دونون ڪو ايڪ هي طرح سي رکين گي اور هم ان ڪي سلائي ڪر لين گي يي جوڙني ڪي بعد مين آپ ڪو دکا رهي هون ڪي اس ڪي شڪل ڪيسي بني گي ڳنڍي وٺان ته مان توهان کي ڏيکاريان ٿي ته هن کي ڳنڍڻ کان پوء هي ڪيئن لڳندا. ڏسو هي ٻنهين جي مان سلائي ڪري ڇڏي آ. اڇا هڪڙي شي ياد رکو ته جڏهن به توهان سلائي ڪيو رلي جي ته جيڪو بخيو آ اهو ميڊيم تي رکو. بخيا جو هي آپ ميڊيم پي رکي هميشه، نه هي زياده باريڪ بخيا هونا چاهيي اور نه هي بهت لمبا هونا چاهيي. ٺيڪ آ. سو هاڻي اسان هنن کي کوليون ٿا. يي ديکين دونو ايڪ طرح سي جڙي هوئي هين. آپ ديکھ لين يي ڊيزائن والا جو پيس هي پھر اس ڪي ساتھ چھوٽا ٽرائنگل اوپر آ رها هي پھر يي بيسڪ والا هي تو دونو ايڪ طرح سي اب هم ان ڪو جوڙين گي اس طرح. هي ڏسو ٺيڪ آ. سو هي اسان جڏهن ڳنڍينداسين پاڻ ۾ ته ان شي جو خاص خيال رکڻو آ ته هي ڳنڍ جيڪو آ سينٽر وارو جيڪو جوڙ آ اهو بس هڪ ٻئي جي سامهون اچي. سينٽر ۾ جو جوڙ هي اس ڪو جوڙتي وقت اس چيز ڪا خيال رکين ڪي يي سامني آئي اس سي آپ ڪي رلي ۾ آپ ڪي پيس ۾ اس بلاڪ ۾ بهت صفائي آئي گي. اس ڪو مين جوڙ ليتي هون اور پھر مين آپ ڪي ساتھ شيئر ڪرتي هون. ڏسو ٻئي پيس مان ڳنڍي ورتا آهن ۽ هاڻي اسان هن کي کوليون ٿا. ديک لين ڪس طرح يي پرفيڪٽ سلائي آئي هي. ته هي منهنجو هڪڙو بو تيار آ. ايڪ بو ميرا بن گيا. اسي طرح يي ساري مين ني بنا ليي ٿي. اب هم ان ڪو جوڙين گي ڪس طرح. هنن کي اسان ڳنڍينداسي پاڻ ۾. ٺيڪ هي. اس طرح سي آپ يي رخ ڊسائيڊ ڪر لين ڪي آپ ڪو ايسي رکنا هي يا آپ ڪو ايسي رکنا هي. توهان اهو پاڻ طئي ڪيو ته توهان کي هن جو منهن ڪهڙي ڪهڙي پاسي هن جو رخ رکڻو آ. ٺيڪ آ. سو مان هنن کي ڳنڍيندم هيئن هڪ ٻئي سان. اس طرح سي اپني مرضي سي ڪلرز جو هين وو آپ رکتي جائين اور ان ڪو جوڙ لين. ٺيڪ آ. سو توهان پنهنجي حساب سان رنگ رنگ جون پٽيون رکي هنن کي وچ ۾ سلائي ڪريو ۽ ڳنڍي وڃو. هاڻي اسان جڏهن هن کي ڳنڍينداسين ته وري اهو خيال رکنداسين ته هي سينٽر ۾ جيڪو جوڙ آ جيڪو ڳنڍ آ اهو هڪ ٻئي جي آمهون سامهون اچي. ان دو پيسز ڪو جب هم جوڙين گي تو يه پھر سي خيال رکنا هي ڪي يه جوڙ جوڙ ڪي سامني آنا چاهيي تاڪي آپ ڪي ڪوني جو هي وو خوبصورت بني آپ ڪي رلي ۾ جو هي وو پرفيڪشن آئي گي. ٺيڪ آ. سو جيڪڏهن ڳنڍ ڳنڍ کان هٽيل هوندو ته مثال جي طور تي اسان هن کي ٿورو هٽائي ٿا ڇڏيون. ٺيڪ آ. هاڻي اسان هن کي سڌو ٿا ڪيون. مان هن کي هٽائي ڇڏيو آ ته هي هيئن ايندو. خراب ٿو لڳي نه؟ هي هتي هجڻ کپي آمهون سامهون. پر جيڪڏهن هي هيڏانهن اچي ويو يا هي ٿورو هيڏانهن ٿي ويو ته توهان ڏسو ته هن ۾ بلڪل به خوبصورتي ناهي. ان ڪري اهو خيال رکڻو آ ته هي ڳنڍ جيڪي آهن هڪ ٻئي جي آمهون سامهون اچن ته توهان جي پرفيڪشن جيڪا هوندي نظر ايندي رليء ۾. سو هاڻي مان هنن کي پاڻ ۾ ڳنڍيان ٿي ۽ پوء توهان سان شيئر ٿي ڪيان. هي ڏسو مان ڳنڍي ورتو آ. ان سب ڪو مين ني آپس ۾ جوڙ ليا هي اور سب سي پهلي هم يه ڊسائيڊ ڪرين گي ڪي چوڙائي ڪتني رکني همي. ٺيڪ هي. تو مين ني چوڙائي ۾ رکي هين يه 6 پيسز. 6 بوز ميري آ رهي هين چوڙائي ۾. ايڪ، دو، تين، چار، پانچ اور 6. ٺيڪ آ. ته اسان هن جي ويڪر پهريون طئي ڪنداسين ته اسان کي ويڪر ۾ گهڻا پيسز کپن. ٺيڪ آ. هيء ويڪر مان هن جي ڊسائيڊ ڪري ڇڏي آ. هاڻي اسان اهڙيون ئي پٽيون ٺاهيندا وينداسين ۽ انهن کي پاڻ ۾ ڳنڍيندا وينداسين. اسي طرح سي هم جو هي ڊفرنٽ پٽيان بناتي جائين گي اور ان ڪو پھر آپس ۾ جوڙتي جائين گي. ايڪ اور مين بنا چڪي هون وو مين آپ ڪي ساتھ شيئر ڪر رهي هون. يه ديکين يه پهلي سي ميري ايڪ بني هوئي هي جو مين ني آپ ڪو سمجهاني ڪي ليي بنا ڪي رکي هي. ٺيڪ آ. سو هاڻي ڏسو ته هنن کي جڏهن اسان پاڻ ۾ ڳنڍينداسين ته هيئن آهستي آهستي اسان هنن جي لينٿ ٺاهينداسين. اس طرح يه هم بوز ڪي پٽيان بناتي جائين گي ان ڪو آپس ۾ جوڙين گي اور يه هم لينٿ بڙهاتي جائين گي. تو ڪتني لمبي همين رلي چاهيي اس حساب سي هم اس ڪو اتني جو هي بوز لگائين گي. يه 6 مين ني رکي هين اس ڪي چوڙائي مين اور 11 مين ني رکي هين اس ڪي لمبائي مين. تو اس ڪي لمبائي جب ڪمپليٽ هو جائي گي مين آپ ڪي ساتھ شيئر ڪرون گي. اب ان ڪو جوڙنا هي آپس مين تو ڪيسي جوڙين گي يه ديکين ان ڪو اس طرح جوڙنا هي ڪي هر اسڪوائر ڪا جو جوڙ هي وو ايڪ دوسري ڪي آمني سامني آنا چاهيي. هر چورس جيڪو اسان جو پيس آهي هر اسڪوائر پيس جيڪو آهي ان جو اسان کي آمهون سامهون ڳنڍ رکڻو آهي. اس ۾ ڪڀي يه هوتا هي ڪي ٿوڙا سا ڪم هو گيا تو آپ ڪپڙي ڪو ذرا سا کينچ لين يا آپ ڪو لگ رها هي ٿوڙا سا زياده هو رها هي تو آپ اس ڪو ٿوڙا سا لوز ڪر لين ليڪن بهت زياده فرق نهين هونا چاهيي. اگر يه سلائيان آپ ني برابر ڪي هين صحيح ڪي هين تو اس مين ڪمي بيشي نهين هوگي ليڪن اس سلائي مين اگر آپ سي غلطي هوئي هي ڪهين پي تو ڦر اس مين گڙبڙ هو جائي گي. ٺيڪ آ. تو هي وچ وارا ٽوپا جيڪڏهن توهان ايڪول ڏنا آهن ته هن ڳنڍڻ ۾ توهان کي ايڏو مسئلو نه ٿيندو پر هي اگر سلايون توهان جون گهٽ وڌ هونديون ڪنهن ۾ توهان گهڻو ڪپڙو ڏئي ويا آهيو ڪنهن ۾ ٿورو ڏئي ويا آهيو ته پوء توهان کي هي ڳنڍڻ ۾ مشڪل ٿيندي. ان ڪري ڪوشش ڪيو ته هنن سلاين کي برابر رکو. ان کان پوء هي اسان جڏهن ڳنڍينداسين ته هي اسان کي ڳنڍ ڳنڍ جي سامهون رکڻا آهن. هر پيس جو ڳنڍ ان جي سامهون هجي. سو هي ڳنڍڻ کان پوء مان توهان سان شيئر ٿي ڪيان. هي ڏسو ٻئي جيڪي مان پٽيون ٺاهيون هيون اهي مان ڳنڍي ڇڏيون آهن. دونون جو پيسز ہیں وہ میں نے جوڙ لیے ہیں اور آپ ديک سڪتي ہیں ڪي ڪس طرح سي ڪوني ديکين آپ ڪتني صفائي سي بن رهي. ڪنڊون تان هن جون ڏسو توهان کي بلڪل پرفيڪٽ صاف سٿريون نظر اينديون، ڪوئي به توهان کي هن ۾ گهٽ وڌائي نظر نه ايندي، ڇو ته مان اهو خيال رکندي آهيان ته هي ڳنڍ ڳنڍ جي سامهون اچن. چلين يي اب دو ۾ جو هي دو بوز ڪي لائن جو هي وو اس ۾ اتني لمبائي بني هي اس ڪي. تو اسي طرح سي آپ روز بناتي جائين گي، لائنين بناتي جائين گي، جوڙتي جائين گي. جب لمبائي اس ڪي ڪمپليٽ هو جائي گي تو اس ڪي چارون طرف هم ايڪ ڇوٽا سا بارڊر لگائين گي. يي پٽيان مين ني ڪاٽ ڪي رکي هئي هين بارڊر ڪي. ٺيڪ آ، هي هيتري ويڪري آ ۽ ان جي ماپ ڪوئي ضروري ناهي. يي تقريبن جو هي ميري پوني تين انچ هي. تو آپ دو انچ ڪي، ڍائي انچ ڪي، تين انچ ڪي ايڪ پتلي سي پٽي ڪسي ڀي اپني ڪلر ۾ جو ڪپڙا آپ ڪي پاس هو، جو آپ ڪا فيورٽ ڪلر هو، آپ اس ۾ لگا سڪتي. ٺيڪ آ، سو هن جي لينٿ پوري ڪري هن جي ڊيگهه پوري ڪري مان چوڌاري هن کي ههڙو پٽو ڏيندم ۽ ان کان پوء مان توهان سان اها شيئر ڪندم. ۽ هميشه ياد رکو ته جڏهن به رلي سبو ته ڪپڙو هڪ جهڙو کڻو. ايسا نه هو ڪي يي تو پيور ڪاٽن هو، يي مڪس هو، يا ڪوئي لان هو، ڪوئي باريڪ ڪپڙا هو، ريشمي هو، سوتي هو، اس طرح نهين ڪري. ساري ڪپڙي ايڪ جيسي هوني چاهيي. تڏهن توهان جي رلهي جي جيڪا نه حياتي وڏي ٿيندي. ورنه جو اگر آپ ڪجھ ڪوئي هلڪا ڪپڙا ڊالين گي وو پيس پهلي گل جائي گا استعمال ڪرني سي اور جو اڇي ڪوالٽي کا هوگا وو دير تڪ رهي گا، تو اس طرح نهين ڪري. ڪپڙا جو هي وو ايڪ جيسا آپ هميشه استعمال ڪرين. ته مان هي هاڻي رلي ڳنڍيان، هن جي لينٿ پوري ڪيان ۽ ان کان پوء هن کي مان چوڌاري بارڊر ڏئي هي وارو ۽ ان کان پوء مان توهان سان شيئر ٿي ڪيان. سو هيء رليء جي لينٿ مان ڪمپليٽ ڪري ڇڏي آهي ۽ ان کي چوڌاري مان هي بارڊر به ڏئي ڇڏيو آهي. آپ يي ديکين اس ڪي لمبائي مين ني ڪمپليٽ ڪر لي هي. لمبائي ڪمپليٽ ڪرني ڪا مطلب يي هي ڪي جو سينٽر ڪي مجهي لمبائي رکني ٿي اتني گنجائش همين رکني هوتي هي ڪي اس ڪي بعد همين دو تين بارڊرز ڀي لگاني هوتي. تو جو لينٿ هي وو اس حساب سي هوني چاهيي اور وڊٿ ڀي، چوڙائي لمبائي اس طرح رکين ڪي جو هم بعد ۾ اس ۾ بارڊر لگائين تو ڦر ڀي وو ايڪ اڇي سائيز ڪي بن جائي، بهت بڙي نه هو جائي. ٺيڪ آ. سو ٻي ڳالهه جو اهو ڌيان رکڻو آ ته هي هڪ جهڙو پرنٽ ڪٿي به گڏ نه اچي. آپ يي ديکين ڪي جتني ڀي اس ۾ ڪلرز مين ني لگائي هين يا پرنٽ لگائي هين ڪوئي ڀي ايڪ جيسي دو ايڪ جگه پي نهين آ رهي اور دوسري بات يي ايسا ڀي نه هو ڪي ايڪ قسم ڪا پرنٽ اور ايڪ قسم ڪا ڪلر سارا ايڪ سائيڊ پي آ جائي اور بعد ۾ دوسري طرف وو هو ئي نه. تو اس ڪو اڇي طرح سي ڦيلا دينا هي. جتني آپ ڪي پاس پيسز هين جتني ڪلرز هين ان ڪو اڇي طرح سي ڊوائيڊ ڪر لين تاڪه پوري رلي ۾ وو نظر آئين. ته هي ائين هميشه اهو ئي ڪرڻو هوندو آهي ته اسان کي هڪ جهڙا رنگ هڪ ته هڪ ٻئي سان نه لڳن ۽ هڪ جهڙو جيڪو پرنٽ آهي ائين نه ٿئي ته هڪڙا ڊزائين هڪڙي پاسي اچي وڃن ٻئي پاسي ان هجن ئي ڪونه. ان ڪري هميشه انهن کي اسان کي پورو ورهائڻو آهي رليء ۾ ته سڀئي ڪلر پراپرلي شروع کان آخر تائين هن ۾ اسان کي نظر اچن. سو هي سينٽر هن جو منهنجو ريڊي آهي ۽ هن جو بارڊر مان هڪڙو ٺاهيندم ڊزائين وارو، ان جي مان الڳ سان وڊيو ٺاهيندم. يي سينٽر بن گيا هي اس ڪا اس ڪي بعد جو اب مين بارڊر لگائون گي وو ايڪ ڊزائين والا بارڊر بنائون گي اس ڪي وڊيو مين الگ سي بنائون گي آپ چاهين تو اس ڪو ساده بارڊرز ڀي لگا سڪتي هين اور ڊزائين والي ڀي لگا سڪتي هين وو آپ پي ڊپينڊ ڪرتا هي تو ضرور بتائيي گا يي ميري وڊيو آپ ڪو ڪيسي لگي اڇي لگي هو تو اس ڪو شيئر ڪرين لائيڪ ڪرين ڪمينٽ ڪرين ميري چينل ڪو سبسڪرائيب ڪرين تاڪه اس طرح ڪي اور ڀي وڊيوز آپ ديک سڪي خوش هجو آباد هجو. انشاء الله وري ڪنهن ٻي وڊيو سان ملنداسين. پنهنجي ٻوليء سان پيار ڪيو، پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو، سنڌ جي هنرن کي هميشه اهميت ڏيو ۽ هنن کي نه وساريو. سکو ضرور سکو. الله واهي.